ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون. إن الله لا يهدي من هو كاذب كفار۔ ہوشیار بہ بئے کہ ہمائی ءِ واسطہ ایوکیں بندگی کنگ ایں و آ کساں کہ بید آئی ءَ پہ وتا دگہ دوست و کارساز جوڑ کتگ، آ گوشنت کہ ما اشانی بندگی ءَ پمشا کنیں کہ اے مارا گوں اللہ ءَ نزیک کناں۔ بے شک اللہ انت کہ آیانی میان ءَ آ فیصلہ کنت ہما چیز ءِ بابت ءَ کہ آیاں وت ماں وتا خلاف کتگ۔ بے شک اللہ پشون نہ کنت ہر آ کس ءَ کہ آ دروگ بندی و مزنیں ناشکرے۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ شرک ہشکا اے نہ انت کہ مردم بگوشی کہ اللہ ءَ دراہیں گچینی یا چیزے گچینی پیغمبراں و بزرگاں داتگ، بلکیں ایوکا اے ہبر ہوں شرکے کہ مردم نیکانی عبادت و بندگی ءَ پمشا بکنت کہ آ مارا گوں اللہ ءَ نزیک کننت و اے وڑا مئے دعا وشتر قبول کنگ بنت۔ مکہ ءِ مشرکانی شرک و ہمشا کہ آیاں بید اللہ ءَ آدگرانی عبادت و بندگی پمشا کت کہ آ مارا گوں اللہ ءَ نزیک کناں، انچو کہ ادا بیان انت گوں ہمے عقیدہ ءَ کہ اے نفع و نقصان دات نہ کناں، انچو کہ سورۃ المؤمنون آیت نمبر 84 و 89 ءِ تہا اشی بیان ہستے۔ وہدے کہ آ پہ ہمے ہبرا مشرک بتاں، گڑا مرچی اے داب ءِ مردم پرچا مشرک گوشگ نہ باں، بلکہ مرچیگیں مشرک ہنگت ءَ شرک ءِ تہا چہ آیاں دیمترا شتگاں۔ آیاں و دریا ءِ تہا ایوکا اللہ توار پر دات و اے و ہمودا ہوں چہ اللہ ءَ بیہالاں و عبدالقادر جیلانی و معین الدین چشتی و ایدگراں توار پر دینت۔